لکانوٹ کی ہنت پارس ای کریٹ نی زبانہ سلطویس ہنت پارس انت پارس ای کریٹ نی زبانہ سلطویس بس حسین نی گلیا اے ٹکانہ سلطویس. بسم اللہ الرحمن الرحیم. گدانی براوٹی تمام روک بنو کانینا سنگتاتی میرا السلام مرے اینو ننتو مہمانے محترم جناب الفت محمد حسنی صاحب ننتو نگدانٹی بخیرت پانا کل بخیر خواجہ نم جوڑ رہے اللہ نسنگ ڈاکٹر صاحب جوڑ طبیعت تک جوڑ علاقہ خیر مخلوق میں جوڑ اللہ جوڑ شکر اللہ نے کرم میں. الفت حسنی صاحب نا ماشاءاللہ شاعری تو باز مسنو تو نن صرف دار رکھن فن نی صرف شاعری کے سا یا نی شعر پاس بھی لکھنے طور ڈاکٹر صاحب یقین دا سی نن بنیاد دا دی شوق آنل کن شوق کریں اسکول زمانہ سک بالکل بالکل تو اوٹی انو مسک اسکول ہم پدا ادب تو ننا وابستگی مسک ادبیہ سنگتا تو توت بش مسک الحمدللہ خزدہ نتیٹی گچینو شاعر اسر اللہ جاگے جنت کے محترم شہید عادل قلندرانی نا بے شک کنا اولی کو شاعری اصلاح کرے یہ موکان باقاعدہ دا کاروان حصہ جوڑ مسٹ او کا پدا ننا ادبی تنظیمہ جوڑ مرسا کرے براوی اکیڈمی رجسٹرڈ پاکستان اونا ایزے دا وقتا ہی ذلنا دا خزدانا جنرل سیکٹری اوٹی ننا سنگتا کو ادبی پروگرامک مرسا کیرا سیمینارک مرسا کیرا زبان حوالت دیکھ مریرا افتی منائف بعض الحمدللہ گچینو پروگرام مرسا. الفت جان نیادار فن خواہو کی 8 وقت اندر شوق کرنی گٹی اس تقریباً 8 سال مرے 8 سال شروع کرویش. ڈاکٹر صاحب کم و بیش خیر ام تاریخہ کا یاد افس لیکن یہ انم پاو تقریباً کنا اسکول شوق تو 90-95 انس باقاعدہ ہی 2000 یا 2001 ہندن باقاعدہ گڑاس تینا لکھیں شروع کریٹ و شوق ہندن پاننگ نا جاگا تمہا کانون اسٹیج پروگرامات زیا ترنمٹ پارنس ہاؤ گڑاس ہنون سک جیو پارسا کرنا جیو. تو گڑاس تینا کتاب وغیرہ لکھانوس یا صرف ہنون شعر لکھانوس تخانوس ڈاکٹر صاحب کنا ہاؤ کنا گچینو گلاس تیرٹ ہم وقت اس کیسٹ نہ دنیا سک اسیرا کیسٹی تینا کرٹ جی براویان لکیان ماشاءاللہ افتان مرسا کریرا واللہ ہنہ مسک گڑا سنگتا کم پارسا کریرا کنا اوڑان علاوہ کنا جندنا شاعری نا کتاب الحمدللہ دا سے تیار منی گٹھیے. اچھا جندنا نے کتاب تیار منی گٹی چورک کت فردہ تزیہ اوٹی کنا گچینو سنگت سے میر زائد نالوی بھاز دا ٹوکن تو تعاون کری اونام بیراس کتاب بسنو اونا کتاب ماشاءاللہ ایوارڈ ہلکو کتاب ہم جیو او دا کنا کتاب ٹکن تو بھاز رہنمائی کریں بھاز سنگتی کریں اونا ہی انتہائی شکر گزار و انشاءاللہ دا سا بالکل کمپلیٹ ہے بس دا سا اسیرا دیٹی نن کوش کنونا پرنٹ کشن باقاعدہ براوی اکیڈمی رائی کرن تا انشاءاللہ وہ بینو کا سنگت آتا مونا برو ماشاءاللہ بعض جوانو سوچ سے بعض جوانو فکر سے قوم کی زبان کی کار بالکل ڈاکٹر تو ننا ناظرین تیمی گراس برفین خواہوس ترنمٹ پارو سکتا یا ایون اسیرا چوری کس پاسا بل پارو ہی تو ہرے نہیں بڑا ترنمٹ دا وقتا دا سم بشخنداری ارٹمی کو پروگرام ٹی ای ضرور نماؤس خواہی تی پورا اللہ نمی ہے تو انشاءاللہ ایون 4 بندی سے کہ لکانوٹ کی ہنت پارس ای کریٹ نی زبانہ سلطویس ہنت پارس ای کریٹ نی زبانہ سلطویس بس حسین نی گلیا اے ٹکانہ سلطویس ای یقین اخص کریٹ بے یقینہ بندگا یقین اخص کریٹ بے یقینہ بندگا نا قسمنا خیر سے ظالم قرآن سلطویس. باز جوان باز ماشاءاللہ کنا خیل دا ہمو کتاب نا نشائی جیو دا جیو بالکل انشاءاللہ وہ کہ دا ٹی مختلف موضوع تزیہ کنا شاعری دا ٹیرر انشاءاللہ دا ٹی اسپینی شعر لکانوٹ کی استونا کنا شامستوبے نخمبٹیس استونا کنا شامستوبے نخمبٹیس ڈکو کو مچ خلقان صوبس کا استٹیس نندرست جوڑتیانو شاغا شرابتس
نن درست جوړتیانو شاغا شراب تس دا است ملاسنگا دا است ملاسنگا مجھ شام موجتیس واہ بھائی واہ دکوک مجھ خلقان صوبسکن استتیس بس بہتر ہے. الفت جان نے پینس تکلیف استے مطلب ننا تو سوال جواب اکمر ساکی بالکل بالکل ننا اصل مقصد دا مو کہ اینو سنگت تنگ کرنی ننا مقصد دا ہمارے کہ ننا را کہ ناظرین اکور بین شوق تخیرہ تو افتے بھی گڑا سنت ملی ساکی کہ دا کا مطلب ترتیب ملے کسر ملے مطلب زبان ظاہر زبان کی خدمت کرنی بحث جو نگلا سے تینا زبان موناتی مطلب دا ارا کی نی زندگی تی دا ادب نہ سفر شروع کریں او سفر ارا ٹیمان شروع کریں آئین نہ ٹیمز کا نے کوئی دا ٹی مشکلات دا درپیش مسخ ڈاکٹر صاحب یقینت باز کبیر سوال سے ادب ٹی بھاز کم بندغاک دا گڑے سرپند مری را لیکن بھاز بلو کاری مسیح اگر کس دادی سنجیدگی ٹی ہلے ہمر کے زبان ہمو گڑے کہ لمنہ دوی بالکل تو ہرا وقتا کی نینا لمنہ احساس مسک تو اونا نے یقینت دوینا بھاز احساس مرا لیکن یہ حیران مرے وقتس بلا بلا بندغات ہمو وسائلہ کرے رہی تو لیکن دا کنڈا ادب نہ کنڈا فس ادب نہ تو خیر سے لیکن لمیہ دوینا ضرور او احساس ہوفتے مرو سر کدار کے وہ کارم کرو سر اگر تیرٹ ہمو گڑائی کپس ہمو عذبنا ہمو سنگتات حوصلہ تیرو سر افتا کتابات چاپ کرو سر افتے پروگرام تیرو سر سیمینار کرو سر ہمو دیتے منائے فری سر اینو سندے ہور یا ایلو سندان علاوہ ایلو علاقہ سر بالکل ایتوا ٹھیک ہے بعض اکثر نلانو بندگاری انسانوں سے پی ایچ ڈی کرے نو جیو بلو ڈاکٹرو یا پین بھلا ہو دغاتا زیاتو ایلو زبان تا پانی میں کیوں جیو تو نی اراتی ما او بندگا کانسا ہو تو ملس ہو تو ایتھیز تو او اونا اولی کو کوشش مری کو تینا زبان ہم لیتو بالکل مروی اندو مروی اگر نے اونا زبان مفق گوڑا کرے او کرے نی او دی مجبور کرک کہ نا او زبان ہیل لیکن ننا مخلوق لی دا گڑاتے ہیں ننا دا ایتی پاو کہ اگر دا ننا بدبختی ہے اگر پاو تو معذرت کہ بدبختی ہے نن کوشش کہنا کہ ایلو زبانہ ڈرک خالی نا کہ نن او دے لیکن ٹھیک ہے ضرورت نہ گڑا ہو ملیش مرے ایلو گڑا مرے دا وقت نہ ضرور نہ گڑا کو لیکن تینا زبانی نی کوشش کرک مجھ پرموٹ کرک تاکہ او بیننگ زیادہ ہوننگ زیادہ خننگ زیادہ نن کی دا کم سے کم امو ویلا کہ ننی ان کم مرے جی بالکل کیا رہا ننا زبان مونی کا ننا انو اخبار اس اگر مریک پین گڑا اس مریک ٹی وی اس مریک نن کوشش کن تینا زبان اٹھی تعلیم اس کا حتیٰ کہ تعلیم اس کا اگر نن ارا گڑا تینا زبان زیادہ سرپند مرو کنا خط ایلو زبان کو خزن سرپند منی کم کنا تھا تو بہتر دادی نن کوشش کن کہ تینا زبان تو زبان اٹھی تین تو تولین ایلو زبان نہ بندغ کوشش کن کہ تینا زبان ہیلتین بعض جانو گرا سے ناٹے میل کو ننے تکلیف تی سن آخری تی ناظرین اتنت پیغام ستے ڈاکٹر صاحب باز مہربانی سے تو نا ٹی وی نا گدان براوی باز گچینو سفر سے باز ہنینو سفر سے باز نے شاباشے نے ای لک منتوارو نا کہ دا کارے میں افینو لمنہ زبان کن صوب شام تینا ای اردی خننگ ٹیوٹ سوشل میڈیا نزیا یوٹیوب چینل نہ زیا ماشاءاللہ نہ ہر دے ایسے گڑاس ایسے تحریرس ایسے ویڈیوز ایسے گڑاس نہ مونا بنی کوشش مر سکی باز نے لک تھورو نا کی نیدہ خسو کاری میں سفینوس کرنی گٹیوس دانا اجر نیتو کی نیتر زبان کی خدمت کرنی گٹیوس ای کو بنو کا تدا پاوا کہ بھئی اوفتی اللہ عزت تے ننا علم کو تینا خواننگ نا کنڈا زیادہ توجہ مرے غلطنگا سوسائٹی کنا خیال پک بندغ غلطنگا کاری مٹی انوال کے جی بالکل لہذا تینا زبان نا خدمت اوٹی زیادہ کوشش کر تینا علم نزیا ایلا کنا امن نزیا دافتہ زیا مختلف تینا لائقی تی مونا آتیر کارم کر ارا وقتا کہ نن تعلیم کرو علم مرو یقینت خوشحالی اصل ننی امر مرو باز مہربانی ڈاکٹر صاحب باز مہربانی ناظرین دا سکننا اینونا مہمان محترم جناب محمد الفت حسنی صاحب اللہ تنواری میں اجازت خواہی ہوا اگر ننا پروگرام اگر میں دوست ہوئے رہا تو نمیا صرف ہننا ریکویسٹ ہے یوٹیوب کے اسے جوانو ہنینو کمنٹس اگر سبسکرائب کرتے ہو تو ننا چینل سبسکرائب کرو اور شیئر کرو تاکہ ننا نما زبان مونا کائے اللہ نما کمک